بسم الله الرحمن الرحیم. قومای گل، اینمی احتجاجی دھرنا که از خاطر بندش گیس از گذشته چند شوای شمو مینگرنین، چند روز استه که اولی د مایلوشی چوک بود. دیگه نیز دی شو که تا حالی درو دینی جاریه. شمو مینگرنین که سیاه سرو، ریزه دخترو، دیگه بچیچا، بزرگا، یعنی می ششته دیگه. یعنی از خاطر گیس دمی چوکی شهدا، یعنی می دھرنا دیگه جاریه. دیشاو مو شمو ره اپڈیٹ دادی، پریشاو هم اپڈیٹ دادی. دیگه نا ششته، دیگه اینجی منتظر گیس استه که گیس بایه، حکومت گیس بیدیه. گیس کمپنی اینا ره گیس بیده، اینا احتجاج خو ره ختم مونه. لیکن اینی شمو مینگرنین که دیگه احتجاج اینا جاری استه. چون دی سر صبحگاه استه، ای ټایم نفریا کم استه، کم پاس که استه نفریا زیاد موشه. دیگه روڈ علمدار، علمدار روڈ بند استه. گاڑی مونده دیگه نیجی. اول خو اینا از دست بی‌گیسی که استه بسیار د تکلیف استه. پورا مری‌آباد اینمی رقم استه، یک چند علاقه مری‌آباد استه که اونجی گیس استه. دیگه اینا مجبور شده که دھرنا داده، احتجاج کده و روڈ بند کده. دیگه لانی دیگه مردم هم تکلیف موشه. دیگه راه حل ازی اینمیه که ذمه داران بایه امو کار ره انجام بدیه و گیس ره که استه گو رقم بلده ازینا یله کنه تاکه اینا از گیس استفاده کنه و روڈ وا شونه و مردم هم از مشکلات باید که بور شونه. دیگه خود ازینا هم د مشکل استه، خصوصا او پایکو که اونا زندگی تیر مونه، اونا از بی‌گیسی واقعا چی که امی چاہے او محله هاشمی باشه، صنایع آباد باشه، اینی طرفا که استه بالکل گیس نداره. و امو رقم حلقه 16 که طرف ټونی آباد گفته موشه، او طرف خو منی مین چوک شی گیس نیه. دیگه امیتر مشکلات داره مردم که حکومت امو کار خو ره صحیح انجام نمیده، دیپارتمنت کار خو صحیح انجام نمیده. دیگه اینی دھرنا دیگه از گذشته چند روز جاریه که منی ازینا سیاه سرو، ریزه ریزه دخترو، بچای ریزه استه، بزرگا استه. دیگه د ای مشکل درآمده مردم و نی دیگه از خاطر ازی که استه اینجی د شهدا چوک دھرنا جاریه از خاطر بی‌گیسی. دیگه اداره که فرایض خو انجام ندیه، امو حقوق صارفین ره ادا نکنه، دیگه اینمی رقم کارا موشه که مردم بلده حق خو بور موشه و بلده ازو کس در نمیده، چرا که کمپنی یا یک اداره امو فرایض خو انجام داده نمی‌تنه. ای واحد در نیه که از خاطر گچ زده شده. دیگه لانی بلده حقوق مردم اینی کار رم شروع کده که درنه د بلده گیس هم درنه میدیه، چرا که اینا ره گیس ملاو نموشه. حالانکه سوی گیس که از هر جای مایه، او منی بلوچستان هی استه و کویټه منی ازو که استه کپیټل سیټی شی استه. دیگه طرفا تمام گیس موره، لیکن اینجی که استه گیس نمایه. دیگه لان دیگه د خانه خو تمام خاو استه، مگر اونایی که گیس نداره اینجی استه. دیگه اینجی جوانا قد بزرگا ششته از خاطر گیس احتجاج مونه، درنه زده. دیگه امو رقم اینجی سیاسرو، یعنی دادگو هم ششته، منی ازی که استه پیر اجای هم استه، دختر ریزه هم استه. دیگه اینا علمدار روڈ، مین علمدار روڈ اینا بند کده. دیگه اول خو اینا خودون ازنا د تکلیف استه، بسیار یعنی روڈ هم بند استه. دیگه کدام نفر اگر اختیار داره، باید که مسائل ازنا ره حل کنه، باید ازنا گپ دیه و مسئله ازنا باید که حل شونه. سلام آقای طالب، چی احوال؟ بخیر، جانمند خوبه؟ چی دمی، خیرت، بخیری؟ شکر، دعای تو. خو آقای طالب، دیگه تا بالی کدام پیشرفت نشده منی ازی؟ هیچ پیشرفت نشده. یک دانه از نماینده گیس کمپنی هم نمده، از کدام صوبایی حکومت هم تا بال کس نمده. خو پری شاو که امده د بال د مایلو شهید چوک، اونا شمو ره چی گفتک باز؟ اونا امو ریزه چوټوای شی امده بود، خاص آدمای شی نمده بود. بس دیگه پولیس خو چون خبرین، پولیس کار شی استه که درنه والا ره تحفظ بده. خو. بس اونا از طرف کوشش موکد که بال چه، مطلب مو آدمای ازنا ره میرین، 2 روز بعد اونا مایه سروی منه علاقه را، بس توخ نه چی فالټه. خو. مو گفتی ازی دروغ کدنی تسلی مو نمیخوای تا که خود گیس کمپنی GM شی اگو کلان شی نمده، مو بال نموشنی. اور تا که گیس تا که بحال نشده. یک بانر خو گیس کمپنی امی رقم مونه که موگه بئی منی خود کویټه که استه امو رقم هم گیس نیه. دیگه اور که رئی مونه، اونا مجبور موشه، موگه یک دفعه مو یک علاقه رئی نی بلده شی، باز که استه فقط بجلی اوری، امو تو که خودون شی خبر دره، ټایمینگ دره، باز او که استه امی رقم مونه. دیگه اونا امی بانر مونه. اما نمو شمو شنیده باشه که امی جمع هم داشت، او گفته که بئی پورا کویټه گیس نداره. دیگه شمو چی گله مونی؟ ای به قول خودون ازینا گیس کمپنی که استه، ای چه پورا کویټه شهر پونډ موگه، چیز موگه، موگه 35 پونډ، 30 پونډ مو پورا کویټه شهر استه. ضرورت شی استه؟ گیس میدی. خب. جبکه موگه مو 500 پوند داده میته، موگه 500 پوند میدی، موگه او تا آخری سر کوه ره پریشر گیس میرسه. بس یگو پالیسی دارد که نه، کویټه شهر گیس نمیده که امی تر مردم کویټه کم پریشان بشه، د واویلا بشه، تمام روز د سڑکا بشه. یگو پالیسی داره. اور یک سال پورا د نام سلومیټر چارجز اربا روپیه لوټماری کدینا. بس ازو بعد او ره خو های کورټ خلاص کد، ٹھیک ہے. یالی ادر چارجز لگندن بری از مو مردم. یعنی ما دیروز خود ما بیل یک نفر دیدم، ټوټل خو دا 25 یونټ چلیده بود، چند بیل چی که است 5000 بود، 3400 ادر چارجز لگیده بود. خب. با خو ادر چارجز هم میلگنی اور گیس هم نمیدی. و با ای گیس بیل بری چیز رایی مونی وقتی گیس نیه. اول خو موگه ملای هاشمی خو ای تر بود که پریشر گیس کم کد. یالی خو تر شده بیخی گیس غایب شده. موگه اول کم امو چوله معمولی داغ می‌شد، کم از کم یگو چای مای یا دیگ معمولی گرم می‌شد یا پخته می‌شد. یالی هم نیه، کل غایب است. وجه ازی چی شده می‌تنه؟ گیس استه، اینا صحیح او ره ډیسټریبیوټ نمی‌تنه یا مطلب او ره خود اونجه د زور بند مونه، ای چی قصه استه پس پشت ازی؟ اینمی خو ما نفهمیدم پالیسی ازنا. ما گفتم نه، اینا گفته خود ازی آدما ازنا که ما کچ ملاو شدم از رفیقای ما، یا گفته بھئی، گفته اگر مو بخوای پورا شهر مو بالکل گیس پورا داده نمی‌تنی. از بالجایی یگو پالیسی استه، چی گپ استه که درو گیس نمیدن اینا. خو وقت که امو روز امی صدر پاکستان که امی جی میماد، ٹھیک ہے، امی جی سیاسرو از مو، ما آفرین اینا ره، ما جرأت از اینا ره سلام مونم. د هر جای سیاسرو از مو ماشاءالله استقامت خود نشان داده، بهادری خود نشان داده. امو روز اینا دھرنا داد، امو روز شاید شما خبر باشید پورا مری‌آباد چطور پریشر گیس رسید. آن، یک روز علی آمد گیس بسا واپس رفت. اور اینا موگه او فالټ دره. دیروز ما DSP گفتم، DSP گفت او فالټ دره، اونا امو ټیکنیکل آدم شی بایه فالټ. ما گفتم امی وقت که دھرنا بود، د امو روز که صدر پاکستان میماد، امو روز چطور فالټ نبود؟ امو پایپ بود، امو پایپ لاین، امو تمام چیز امو نو هم خو نشده. امو روز چطور گیس آده پورا مری‌آباد؟ خوب گیس بود. مردم حیران منده بود که گیس از کجا آمد. خب او از ترس صدر هم داد، گفت شاید امی چای ما زود هم شونه، بی چای نم نه. بی چای و دویم بی‌عزت نشونی. نه. که اینجی درای از ما دھرنا چی مسئله یه؟ بالکل. اگر دل از اینا بخوایه گیس، به خدا گیس زیاد استه. اینا خود چی از بقصد گیس ایلا نمونه. یه مخ نیه مگه که د مرگ بگر د درد اینا خانه کو. درد رازی کو. حالی اول خو اینا کدی عدالت چی مذاق جور کدن؟ آن، اور خو. عدالت بری چیزا سلومیټر چارجز خلاص کد. باز از ای گوش حالی گرفته عوام ره تو میدن. این دفعه تو ای گوش ره مورمنی کدی، ای گوش نکدی. ٹھیک ہے؟ حالی مو ای گوش عوام ره تو میدی. حالی خو بری ازی حالی وان مردم تیاری کده، گفت بری ازی مو چیزا عدالت کیس می‌زنی، بھئی کیس منی، مو ای چارجز چطور هم ختم منی. یه عجیب تماشا یه، عجیب ملک. بری آو مو دھرنا بیدی، صحیح ہے؟ بری گیس مو دھرنا بیدی، بری بجلی مو دھرنا بیدی. د ای روزا ای غیر اعلانیه لوډ شیډینگ بجلی ازنا ره تو. واقعا. چند چند گھنٹه نیه. ما زیادتر رفتوی از ما، بالتا شدوی از ما او سایډ کد ازو سون مردم زیاد استه. د خدا یقین کو ما کد ازونا که قصه مونم، موگم بیل آو، خنده منه، موگم بیل آو رقم شی چی رنگه. ای دوش نگده. آن، موگه اگو روز تو فوتوی هم زور رایی کو. که مو توخ نی چی است. خدا این طرف، این از طرفای پشتون آباد و سونا بور تو، موگه امی بیل ره تو یک دفعه رقم چی نشو، چی رقم استه. هیچ خبر نداره، صحیح. پایپ لاین تیر شده و زوج کنکشن می‌گیره و ناو استعمال کده رهیه. ٹھیک ہے؟ از مو بیچارای غریب بیل هم د ټایم میدی، جرمانه قطعی میدی. ما امی د توسط امزی ویډیوی شما امی پیغام میدم نه، تمام امی نااهل اداره واسا رم خصوصا که ډیوټی صحیح انجام نمیده، تنخواه ره موخوره. اور ټوټل امی چیزه که کور خو مونه، بیل خو ره ټوټل از منه مری‌آباد، از منه بروری ریکوری است. ریکوری مونه. دیگه منطقه نمونه. لوس رهیه. اور امی که بیل اینا جمع مونه، همیشه توخ کن موگه مو از 12 بیل بقایای، از فلانه بقایای. بالکل. قسط چی هم جمع مونه، اورم از مو مردم جمع مونه. واقعا. از اینجی ریکور مونه. واپډه شی هم امزی جی ریکور مونه، ٹھیک، بجلی دیگه جای دوزی موشنه، مختلف چارجز. لوډ شیډنگ اینجی زیاد موشه. لوډ شیډنگ از اینجی زیاد موشنه، ریکور از اینجی مونه. مو مردم را یک مظلوم دیده، فهمیدی، یک عاجز مردم دیده، از مو تمام چیز خو از مو ریکور مونه. بسیار افسوس است د اینجی اور خصوصا امی بری آو که ما گفتم، به خدا ما بیخی د حیرت مندم. اونا گفت بیل آو رقم شی چیز رنگه، تو یک دفعه مر واتساپ کنو، ما بیل آو. دا نو تر علاقه هم است واقعا، منی بلوچستان تو علاقه که اونا بیل میل. اور بیل هم جمع نمونه. ٹھیک ہے، از مو مردم ریکارډ بیل آو مولا بقایا نیه. بیل آو خو خودون شم خبر، یک سال هم جمع نکنین، او بجلی اوری نیه که کنکشن شم کټ کنه، اره. کنکشن کټ کنه. لیکن جرمانه اضافه شده مور منش، بالکل. اضافه شده مور، هزارا روپیه موشنه، لاکا موشنه، مطلب پرسان نمونه کس. امورم امی مردم از مو قدر د لاین دیسپلین از مور تو، امورم میرن د لاین اونجی د بینک استه موشنه، بابا. جمع مونه. بیل آو امو 300 روپیه، 300 و چند روپیه. 330 روپیه. 330 روپیه، امورم د ټایم جمع مونه. دیگه جای خو بیل آو نیه، امی کمرشل چی نیه. بورین لیاقت بازار توخ کن، عبدالستار روډ توخ کن، هوټلایه منیش کنکشن آو لگیده، دو دو کنکشن لگیده، بیل نمیده. بیل نمیده. خو دیگه شمو یال از مردم چی تقاضا دارین که مردم؟ ما از خصوصا از قوم از خود خو ما ریکویسټ مونم، از جوانای از خود خو، امی سیاسرو از مو مایه، باید ای درنا را باید مو مردا بیدیم. خو توخ که منی چند علاقه گیس نیه، به خیال من حلقه 16. بالکل، بالکل گیس نیه، بالکل گیس نیه. حلقه 14 نیه، 15 د غول بسیاری جایایش نیه. خو امی مردم د کجایه؟ خالی امی چند دانه سیاسر، امی چند دانه اینی جوانای از مو استه، دیگه کجایه؟ اگر مو ای رنگ امزو خو اینا بری از مو شیر شده، دیده که اینا هر رنگ کدی مطلب گپ نموگه، بال نموشنن. امزو خاطر ایم دفعه مو درنه خور مضبوط ایشته، گفته شاو هم امینجی میشنی، اینا ر نشو میدی. انشاءالله اینالی امروز شاید الکترونیک میډیا هم بایه، ازوم بیچله، باز اینا ر معلوم شونه که مطلب مو چقدر استقامت مو مضبوط استه. خدای سیاسروی از مو را عمر بیده. ماشاءالله قد ریزه ریزه چوچای قاطی پورا شاو د ای یخی امینجی شیشتن. اور کلان گپ ایه که یک دنیش خو نکده. اونونجی بچا آورده ټینټ ایشته که باید مادرایم خوارایم منی ټینټ خو کن. به خدا یک دنیش منی ټینټ خو نکده. اونه ویډیویش پروف شی، ما لایو چلاندوم، تمام توخ کن. شاو 3 بجه، 5 بجه ما اپډیټ ددوم، یک دنه ازینا خو نکده. ټینټ خالیه اور تمام شی گروه ټینټ شیشتن، پیش آتش شیشتن، اینالی هم شیشتن. خو اگو ذمه دار از مابین از قوم از مو که استه، اگو ذمه دار نیشته، بالی امده یا نمده، قد شمو گپ زده نزده؟ یک دنم. امو تر معلوم موشنه که مو هیچ ذمه دار نداره. کس پرسان ایش نه؟ هیچ پرسان. امو تر معلوم موشنه مو هیچ نماینده نداره. خو. یعنی افسوسه. باز چی موگه؟ ای درنه نیه، ای شمو مور ټارګټ مونی. توخ که نه، ای خو ازی پیش هم گیس بالکل نبوده، د دور آقا رضا هم گیس نبوده، مردم احتجاج کده. امی نماینده گفته خود شمویه. اونه بعد که ویډیوهای ازینا ر توخ که نمایندای بود، وقتی کارنر میټینگ موشنه، بری ووټ خواستو مایه، چی موگه؟ مسئله آو، بنیادی مسائل از مو مسئله آو، گیس، پریشر گیس. بالکل. ای دفعه مو منه اسمبلی رفتی، ایتر گیس پریشر شی رست مونی، ایتر نیه، مو سیاسی پارټی، مو سیاسی آدمای، مو قرارداد پاس مونی، مو فلانه کار مونی، مو زور دره، ای اویه. ما تعجب مونم، او وقت که یک سیټ بود این اعلان موکد، یعنی خو ماشاءالله مو دو سیټ دره، د دو سیټ خو مو هیچ کار نمیتنی. بسیار افسوسه بری از مو. د دو سیټ خو شمو هر کار میتنی، قرارداد پاس کن، امو قرارداد شمو د وفاق رایی کن یار. کم از کم امی قس خو بوگین منه کویټه شار د یوټیلیټی بیل ددو از تمام پیش آزره. باید ریکارډ توخ کن، ریکارډ چک کن. اگر آزره پیش نبود، باز مو ذمه داری. اور از تمام زیاد امزی بنیادی حقوق آزره محرومه. چرا؟ ایز ا پاکستانی شهری بالکل صحیح موگین که مو مطلب ذمه داری که استه یک عام عوام آدم د شکل بیل که استه اونا بالکل صحیح انجام میده. لیکن واقعا چی که راست موگه، یک جهان تشکر آقای طالب. دیگه شمو شنیدین که منی درنه شیشته، مطلب اظهار خیال کد طالب حسین که همیشه د مسئله پیش استه، مختلف مسئله شمو مینگرنین. دیگه مسئله گیس هم اینا پیش امده قد ازی برادرا، قد ازی بزرگا و قد ازی خوارا. دیگه گپ اونمو استه که ایلانی اونایی که منی حکومت استه، اونا همیشه که یک طاقت د پیش استه، اونا ایکسکیوز مونه. دیگه اونایی که د برو شیشته، اونا که استه یک بلیم مونه، مردم ره بلیم مونه، گیس والا ره بلیم مونه، دیگا ره بلیم مونه. لیکن گپ اینمیه که اگر اینا د چهارم پوزیشن شیشته موگه که توکل به خدا بیشه، گو کار شونه، ایت کار نموشه. باید که مو حقیقت ره درک کنی، یعنی مو مسئله ره بفهمی که اینمی مسئله ره بگی، اینمی مسئله از مو، مسئله کل امزی مری‌آباد استه، کل امزی منطقه استه که اینا بالکل گیس نداره. یک چند علاقه، چند گلیا استه که امو مین پایپ لاین رفته، دیگه اونمونجی مردم گیس داره، لیکن دیگه اطراف ازو که استه، چاهے ایل بیکو باشه یا اول بیکو باشه، اونا بالکل گیس نداره. دیگه اونو ذمه دارا باید که ذمه داری خو بفهمه، یعنی بلده انزی بنیادی حقوق یک صارف اگر گفته شونه، باید که اونا همی بنیادی حقوق ره باید پوره کنه. یعنی بنیادی حقوق استه. اینا دیگه خبر ندونم که ڈیوٹی خو انجام نمیده، تنخواه ره خورده، د خانه خو شیشته، یعنی صارفین که استه دیگه یعنی د روڈ بوشته بلده گیس در نمیده که یک از بنیادی حقوق یک پاکستانی استه که بیل هم تو پی مونی، بس چارجز هم بله ازو پی مونی، لیکن تو ره گیس ملاو نمشه، تو ره آو ملاو نمشه د صحیح طریقه. ازی خاطر که اینا ڈیوٹی خو د صحیح طریقه انجام نمیده و فرایض خو انجام نمیده. دیگه اینمی مشکلات ره تمام مردم دره، لیکن اینمیجی امو چند نفر امنایی که بیدار استه، اونمو د غول روڈ اینمیجی که استه شیشته دهرنه دره. دیگه ذمه دارا باید که امو ذمه داری خو بفهمه. هر نفر باید که ذمه داری خو بفهمه که ذمه داری از ما چیه. فقط از بلیم و اکسکیوز ایت کار نمیچله، باید که حقیقت درک کنه و مسائل ازنا ره باید که حل کنه. دیگه نی وقتاً فوقتاً مو شمو ره ازی دهرنه که استه اپڈیٹ میدی که دهرنه د کجا رسیده. دیگه نی برادرا دیگه ازی دیشاو تا حالی، بلکه از دیروز اینا شیشته، شاو هم اینمیتر، اینمیجی دمی یخی، اینمیجی شیشته قد ازی مادرا قاطی. دیگه نی دهرنه جاریه که اولین دهرنه ما بگم که د خلاف گیس کمپنی اینجی مردم دهرنه داده که امو بنیادی حقوق مردم درو ملاو نمشه.